هذا المسجد كده أنتوا تعرفون يقنصوا جرد النرجع مرحبا. بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. فخذفت الواو لأنهم لما ثنوا الضمائر وجمعوها والقصد بوضع متصلها للتخفيف لم يأتوا بنون المثنى والجمع بعد الألف والواو كما أتوا بها في هذان واللذان والذين. أنتم نعلم تمنوا ضمائر اثنين؟ أيوة. نون المثنى أنتم؟ قوي بوتنا هذه بالكتني. ما سبب. فحذفت الواو لأنه لما ثنوا الضمائر وجمعوها والكسر بوضع متصلها التخفيف نبر. لم يأتوا بنون المثنى والمجموع بعد الألف والواو كما أتوا بهما في هذان دمتوا. واللذان والذين فوقع الواو في الجمع في الآخر مضموما. هيا. أهونكو هذان لذان سن دمتوا ذلك المتم. مش متى هما سن له نون لين. هما هو نبر مفرد. مرحبا واو وده ميم لمن تتغير ولا فايتنا. أيتنا لكم. أهون هما سن بوس تحته أنتم ما سلالنا. بلونا له. هم سنلم أنتم سلالم جن نوني تهلا لما لسنو لأن الميم مع الواو بمنزلة الاسم كهو بالتالي ميمنا واو بمنزلة الاسم عنده نفسه لأن الميم يجعل كثيرا من الأفعال اسما كمضارعة على الثلاثة. ميم عندما يتوقع بزو فعلوችን ስም ያደርጋቸዋል እስቲ زوائد هنا مجد الرباعي أو ثلاثي هنا المضارع مما أرجوبت حرف مضارع عليه يستخرجون نبرة مما أرجو يستخرجون أيوه مساري أنا ممالك فعلوችን فعلوችን سم ما درجة على سنة زوائدوችን ينطلق نبرة مما أرجوبت حرف مضارع عليه منطلق يحصل هنا سم قاعد تقارب الله عليه ولا بكو تقاطع ولا يوجد في آخر جنس الاسم متمكن وغير متمكن وواو ما قبلها متمكن معرب مالنا غير متمكن غير معرب. انتنا لما يبالون منصرف ان انت امكن يبالون ايوه متمكن امكن ما كهنا كمعرب ان تعرفوا دم منصرف هنا ايوه اهون متمكن غير امكن متمكن غير متمكن معربنا مبني متمكن امكن اسكهنا معرب منصرف متمكن غير أمكن معرب غير منصرف كولتم وجه هنا غير أمكن غير متمكن كولتم من هنا معرب منصرف حرف ولا ثاني والحرف إما معرب أو مبني والاسم إما معرب أو مبني يا سيدي كولتان فالزوج هنا ما مهمل كهنا جاي هنا مثلا مقلب زيت نقلب زيد هون ሁለቱንም አይደለም ምንድነው የምንለው እንቀልበው ዘይድ ነው የምንለው አይደል እሱ መሆን ማዕና የሌለው እንትን ሲሆን ነው አይው ኡስታዝ እንትን ነው ይሄ ነው الاسم متمكنا አለው متمكنا ይሉም በለፈ ولا يوجد في آخر الاسم ولا كتنسى ولا يوجد في آخر الاسم جنس الاسم متمكنا كان كدرجة لي كان مع اسمها موضوع جيد كوي بزام متمكنا كان وغير متمكن انت بايقدر انده حكايه درك حال انت مثلا حكايه يتعلم فيه يتعلم تبسطوا هي عباره يتعلم متمكنا من قال قالوا زوره له وكذا حكايه لا يلم ደግሞ حكايه ሲደረግ እዛ አካባቢ ላይ ነው አለበት ቅድም ያነሳነው ስላለው كتاب ላይ ሳይኖር حكايه ለሊ غلط መሸፈኛ ነው ብሎ ولا يوجد في آخر الجنس الاسم متمكن وغير متمكن وما قبلها مضموم في كلامهم لكون مستقلا حسا مع الأمن من الالتباس بالمثنى بثبوت الألف فيه دون الجمع ولا يوجد في آخر الاسم هنا يهون
ዋውን አለ ዋውን ما قبلها مضموم ما قبلها مضموم እቺማ መስለናል ما قبلها مضموم አኺር ላይ ስም የለም ሙስተስቀል ስለሆነ ለዚህ ተብሎ እኮ ሰሙድ ሲረከም ሰሚ ነው የምንለው ሰሙድ ነበር አይደል እንዴ እንረከመውና ዳውን እንጣለው ሰሙ እኮ ነበር የሚሆነው ሰሙድ የነበረው ሰሚ ነው የምንለው ለምን ዋውን ቀብለሃ ዶማ የሆነ በቋሚነት حرف ልጅ መጥወር አለበት ቢታይ ምንድነው የምንለው ሰሙድ ሲረከም ሰኒ ነው የምንለው ከሽው ላይ ያለው ሰኒ ነው የምንለው ማቀብል መድሙም የሆነ ዋው የለም ስም ሆኖ በቋሚነት ስም ሆኖ ስንል فعلስ ቢሆን يدعو مثلا يرجو አለ فعل ነው ይሄን ስም ሌላኛው ደግሞ ስም ስንል አሁንም ሆስ ቢሆን አይዮ እንደዚህ ያሉ ይወጣ እንደዚህ ተበለ ይወጣ ያንን ለመሸሽ ይሆናል حسن مع الامن من الاثبات مستثقلا حسا እኮ ማለት አሁን ውጭ ላይ ነው ውጭ ላይ የሚከብር ነገር ነው ዋውን قبلها ضم መገኘት ሲቀላል ያውም ደግሞ ያን ዋው ባይመጣም ይሄ ክብደት ይያለ ልትባስ የለብንም التباس ይመጣብና እንኳን ብንል ቢከብድም ይመጣ ነበር التباس የለም አምንም التباس አለን ማለት التباس ላይ ይመጣ እርግጠኞች ነን ሲቀል ግን አለ መውደቅ አለበት ማለት ነው بالمثنى بثبوت الالف الف ስላለ አሊፍ ስላለ አሊፍ ምን አይነት ነው አይደል እንዴ እሱ ካለ በቂያችን ሆነ ይያል إلا في آخر الاسم من الأسماء غير متمكنة فإنه لا يوجد في المتمكن اسم بهذا الوجه أصلا وفي المتمكن لا يوجد غيره هو حتى غير متمكن كهونه هو انجيكين ولو لم يحذف الواو كان على خلاف ما عليه كلامهم واو بانتلو من اللي هنو የአረቦች አነጋገር ውጭ ነው የሚሆነው የትኛው هو ያለው ዋው ባንጥሎ ولو لم يحذف الواو كان على خلاف ما عليه كلامهم አሁን እንግዲህ ዋውን እንጣለው على خلاف ما عليه كلامهم ላለመሆን ዋውን እንጣለው ምን አስፈልገን ولما حذفت الواو ولما حذفت الواو ولم يبقى الاحتياج الى الالف الذي يكتب بعد الواو فحذف ايدون አሁን ለዋው ማለመኖር ለአሊፍም ተጨማሪ ያለ መሆን ይሄው በቃ ማለት ነው ለዚህ ተብሎ እኮ ሁማ ስንል ሚሙ ሐርፍ ኢማድ ነው ሚሙ ሐርፍ ኢማድ ነው ማለት እንዴ ምርኩዛችን ነው ይሄን እንደምን ስንናገር ለአሊፉ አይዋ ሐርፍ ኢማድ ነው የሚለው ሐርፍ ኢማድ ይባላል ومن ثمة ومن ثمة أي من أجل أنه لا يوجد في آخر اسم واو ما قبلها مضموم غيره يقال في جمع دلو آلة عادل أصله عدلون عندما تقول واو ነው ما قبل ضم ነው አሁን عدلون ብን ይሄ عدلو ያለው اسم متمكن ነው ما قبل አየሁት ما قبل ضم የሆነው ዋው ስለሚሆንብን ወዴት ሄድን የደለውን ጀም አድሊናል ቀየርን ማቀብሉ ደማሁን ዋውን መተጠሪፍ እንደተደረብን ቀየርን አድሉን የነበረውን አድሊናል እንዴት ነበር እስቲ አሁን እኮ ደልውን ፈዓሊን አፍዑል ነበር ፈዓሉን አፍዑል ነው ጀምዑ አድሉውን ነው እሺ እንዴት ብለን ቀየር ነው አስልሁ አድሉውን ወሊበት الواو ياء አሁን ምን ሆነ አድሉዩን ሆነ አይዮ አሁን የገለበጥነው ይሄንን ቃይዳ ለመጠበቅ ብለን አላኺላፊ ከላም العرب እንዳይሆን ብለን ነው እንጂ ተሐረከ حرف ኢለቱን ፈተማ ቀበለ ብለን አይደለም ያሐለል ያንን ግን ተጠርፈል ዋውን ነዚር የሌለውና ከሄል ለመራቅ ምን አረግን ወዲያ ቀየር ነው አድሉ ይሁን ሆነ ማቀብለል ያ ضم ሆነ ደግሞ ይሆን አይዋ ምን ሊሆን ነው አድሊ ይሁን ሊሆን ነው ከዛ ወደ ነቃዲ ሄደልን የነቃዲ ደግሞ ሲሆን መንቁስ ደግሞ ብለን እንጠለው ምን ሆነ አድሪን ሆነ ማለት ነው እንደ ነቃዲ ሆነልን ثم كسرت اللام لاجل الياء ايوه او الا الى القاضي الا لا قاضي ይሄ ተንዊን ተንዊን ለዕወድ ነው ማለት
يودك شوية أيوة ولو حذفت الواو ابتداء باقي بضم اللام واو المجمرة ليس بلوكو أيوة ليس بلو منصوب بهون هي يملس المعنى رأيت قاضيا عندما رفعا وجرا قاضين بالكوت بوتا لي عادليا تلالله معنى وردت أو تحملت عادليا من الماء شربت من اللبن بسرون الله عادليا عادلي ما يلم أسيتنا فوق جمع الكسرة كونه جمع الكلان جاء فعول الذين ينبروا تعلونه نجي أفعول جمع الكلان يهك هون نقدر كسوس كسر من هناك كابي دلو ماذا عادلون أفعول نو جمع الكلان كتنوين وقال انت كافنا من النور نقول الله نقول أي هذا إيش أصلا كذا إيه ما نرامين إن قد ما نقص ليتنا لهم إذ لا وجه لزوالي مثلنا ولو حذفت الواو ابتداء بقي بدون اللام نكون هنا زم بلن سنتالو تطرفون بلن عادلون نبر قالنا عادلون هنا عادلون ماله عادلون عافعون نكون مهون لا ما كلمة كودك عافعون مهون ለኢላ ግን በተጣለበት ጊዜ በውስጥ ታጅር እንዳለ የሚቆጠረው አሁን አድሊን ያለውን ምንድነው ሚዛኑ ብትባሉ እንደ ሰርፈይ እንደምትሉት አፍዑል ነው የምትሉት አፍዑል ነው የምትሉት ግን ተጥሏል ተጠሩፉን ፈርተን ብሎ ቢባል ምንድነው የሚሆነው አፍዑል ነው የምትሉት አፍዑል ነው ለዚህ ደግሞ አብቂ የለም እንደ ሚዛን የሚሸራረፍ ነገር የለም ማስገደያ ማለት ነው إذ لا وجه لزواله إذ لا وجه لزواله لمن ودك بتبالو حتى تطرفوا مثلاثه إلى نقرنا قن أستا إلا إلا فيبقى أثر من ذلك الاستسكال المحسوسي أهون من محسوس هنا قلت لي من نقنيه هنا سكال أثر قر فانا قرزه لي ألك كنم ألم فانا ألك كنم بالتالي من هنا مفتاحه قدي بتبالو ما ذلك ሲቀሉ የሚያስሆ ደሙ መቀመጣው ደሙ እንዳለ ሆነ ዋው ወደቀኝ ቢላ ሰበብ بخلاف ወዲያ እኮ የቀየርነው ሰበብ ለመፈለግ ነው ጥለነው አልኩ ግን ወዲያ የቀየርነው ሰበብ ፈለጋ ነው አለበት ግን ብንጥለው ቢላ ሰበብ ሆነ ይሄ ነው አሁን አሰረች እስካል ነው ያስቀረው بخلاف درج أي لم يحذف الواو منه لأن الباء مع الواو ليس بمجلس اسمه أيه ليلانيو ما قبل ضمه هنا واو متطرفة منه عند اسم لين ضربوا لي يلو من دنو أولا باء ضرب اسكال درس عندك قالنا واو راس يشالنا بيسبب إن فاعلنا أولا عند مساسين هنا ሌላኛው ضرب فعل አይደለም ማን ነው ስም አይደለም እኛ ታሪፉ ላይ ስም ብለናል ضرب ላይ فعل ነው ይሄም አንድ መልስ ነው ይሄኛውም ሁለተኛ መልስ ነው እንደውም فعل ነው ስም ነው የሚለው ክርክር ከመግባት ምን እናርግ አስለን አልተገናኘም እኛ ደግሞ አንድ ቃል ላይ ነው ያልነው ضرቡ ሁለት ቃሎች ናቸው فعل እና فاعل ናቸው ሁለት ቃል ናቸው ሁለተኛ ደግሞ ضرب ያለው فعل ነው እንጂ ስም አይደለም አሁን ዘይል ተነከረ ማለት ነው ضربው ላይ ዋው መተጠሪፋለች አይደለም ወይ ማቀብለህ ደማ ለምን አልተጣለም ብትባሉ ግን ተነሳላችሁ ነበር እንደነ የርጁ ይደው ይልኩ እንደውም ዋድህ የሚሆነው አሁን የድዑ ላይ ነው የድዑ ላይ አሁን ፈይና ፋይዳ አይደለም አንድ ቃል ነው የርጁ አንድ ቃል ነው لمن كان يرجو الله وقال ለምንድን ነው ታዲያ ማቀብሉ ደማ ሆኖ ዋው መተጠሪፋ ስም አይደለም ፈይዳ አይዋ እንደዚህ ሰደም ሙረከብ ሲሆን ሁለት ናቸው አንድ ቃል አይደለም ይሄ ሁላ ጀብት ነው لأن الباء لم يجعل شيئا من الأفعال اسما كما جعله سلهنا لأن الباء لم يجعل شيئا من الأفعال اسما
لأن الفاء لم يجعل شيئا من الفعل اسما أيوة كما جعله الميم ميم እንዳደረገው ሚም ፊዕልን ስም አድርጓል ባእ ግን ፊዕልን ስም አላደረገው አየሁት بالتالي ሁላ ጀዋብ ነው ሚም ፊዕሎችን ስም ማድረግ ነው አይተናል وبخلاف ضربتموه أي لم يحذف الواو وإن كان واوه بعد الميم لأن الواو قد خرج من كونه في الطرف بسبب اتصال الضمير طرفه لما ضمير ስለተቀጠለበት ለይስ ተብሎ እኮ ይሄው የሚመለሰው ضمير ሲቀጠል ضمير ከሌለ ይጠፋል እኮ ضربتم ነው ማለት ضربتم ضمير ሲመጣ ግን ይሆናል ባለፈው እንዳየነው ضمير አስልን ወይ ማንቀ ወደ አስል ይመልሳል የተሰለ ضمير اتصال الضمير فلم يوجد شرط حذفه الذي هو فلم يوجد شرط حذفه الذي هو وقوعه في الطرف فلم يحذف شرط التقنيه مثله الدقم وهو متطرف هنا يلنو كما خرج الياء من الطرف بسبب اتصال التاء به في العزايا عزايا هنا مفعول الناس هاو انت الناري لا ضربتم هو اللي مفعول ناري ما ايوه انت ده مركب ነው እንትን ካለ ወውኮ መጨረሻው አሁን እኮ ተውነው ዶረብቱም ያለውና አብረን ይሄ ቃል ብቻ ስለማይነገር ነው እንጂ ዶረብ እስካለው ድረስ እኮ ያለው ተናረኛ ሆኖ ቱሙ ያለው ራሱን ቃል እኮ ራሱን ቻለ ቃል ሆኖ ቱሙ ያለው ቃል ራሱን ችሏል እኮ አሁን በዛኛው መመለስ እንችላለን ማለት ነው ሁለት ነው ብለ ያማ ምንለው ዶረቡ ላይ ይሆን ነበር ዶረቡ ላይ እንደቀድም እንላለን አሁን ዶረበ ያለው አብሮ መጣ እንጂ እስከ ባው ድረስ ያለውን ተውት ቱሙ ያለው ሙስተቂል ተርኪብ ሆነው ቱሙ ያለው ሙስተቂል ተርኪብ ሆነው የቀድሙን ጥያቄ የመለሰው ምንድነው ነው ሙስተጠሪፍ አለመሆኑ ዶሚር ስላለ كما خرج الياء من طرف بسبب اتصال التاء به እንግዲህ እንደሚታወቀው እዚሁ ላይ እንደተማርነው ያ አራተኛና ከዛ በላይ ሆነ ከመጣች ወደ አተቀየረ ላይ ተጣላለች ምን እንትን ተመርና አይደል እንዴ አዛያ ስንል ያው ስንተኛ ነው አራተኛ ሆኗል ለምን ነው እንዳለ ቁጭ ያለው መጨረሻ ሆነማ መጨረሻ ሆነ ታው ስላለ ሙተጠሪፍ አልሆነም ታው ስላለ ሙተጠሪፍ አልሆነም እኛ ደግሞ ሲቲኒያ መጨረሻ ሆነ ያለው መጨረሻ ሆነ ከመጣች ነው ያለው يسمعكم انتم كلمه ادمنا على الله نمر مربوطه ታው مربوطه فيني እንስሳልና ምንለው ሐርፍ ሲቆጠር ነው እንደዚህ አይነት ደግሞ ኢላ ስንፈልግማ ይሄው ቅድም ሳይየንማ እንዴ ኦ ስንልችም እኮ ሀይቷ የዚህ ዘር ናት ምን ወቅት ያዚህ ታናት ግን እንደዚህ ነገር ስንፈልግ ማስጠጊያ ትሆነናለች ጭራሽንም እኮ ኢየሱስ ተሆነ እንጂ ፊኒየት ኢየሱስ ተሆነ እንጂ አሁን እኮ አለ ፊኒየት ኢየሱስ አለ ግን አለች بفتح العين في العزايا بفتح العين غير معجمة ولذلك لم يجب قلبها همزة لأنه كما يقال عزاءت بالقلب يقال عزايت بلا قلب مع أنها وقعت بعد الألف الزائدة لأنها من العزاء وهو الشدة ألف زائدة عزاء يل مكاير نبربك أربعة الرقم لمن متطرف سلالة وقوعه في الطرف بعد ألف زائدة عند تقريت يتمرن منه بعد ألف زائدة هونو يتغني يا طرف كهونه ወደ ሀምዝ በቀል አለበት አዛያ ላይ ተውነው ለምን ተጠርፎ የለም ታው ስላለ አሁን ضربتموه ስንልም እንደዛ ነው ዋውን متطرفه قبلها ضمه እንዳንል ሃው ከለከለልን